عسلامة ومرحبا بكم في فيديو جديدة وفي الكابينة نتاعي. برشا فيكم يبعثوا لي دي ميساج على الفيسبوك ولا على الانستغرام وما في بالهمش اللي انا عندي عياده واللي انا ناخذ معناتها جو في دي بريز ان شارج نوتريسيونيل لاي شخص يحب ينقص في الميزان والا يبرى من معناتها مرض عنده علاقه بالتغذيه. دونك بما انكم vous êtes très nombreux اللي ما في بالكمش اللي انا عندي معناتها نعمل دي كونسلطاسيون، حبيت اليوم دونك نعاود نقدم روحي من اول جديد. دونك je suis le premier cabinet de diététique thérapeutique. Donc j'ai ouvert en 1998 وحتى لليوم donc ça fait 20 ans وموجودة في المنزل 6 وبيان سور عندي معناتها يوميا نباشر في ناس اللي عندهم معناتها نجم نقول لكم شنو الاصناف نتاع الاشخاص اللي يجيوني. انا جو ريسوا توت لي كاتيجوري معناتها جي لي زانفون اون باز اج، جي لي ادوليسون، جي لي فام انسانت، لي فام اليتانت، عندي زاد لي سينيور، عندي لي ادولت تو كور، عندي لي سبورتيف. alors عندي دو فولي برينسيبالمون احنا معناتها متخصصين فيهم. عندنا لا كونسلطاسيون qui va traiter les pathologies. donc اي انسان يشكي من مرض عنده علاقه بالتغذيه بالطبع ينجم يتفضل بحذنا، اللي هو دونك الناس اللي تشكي من مرض السكر، من شحم في الدم ولا المالادي كارديوفاسكولير، le syndrome des ovaires polykystiques chez les femmes. bien sûr j'ai des cancéreux également, j'ai des malades معناتها très lourds qui ont des pathologies très lourdes. نعملهم برشا du côté nutritionnel. mais j'avoue que 80% si ce n'est 90% les gynécologues pour un problème d'esthétique, c'est-à-dire le bien-être, la perte de poids ou la prise de poids. خاطر فما ناس يحبوا يسمنوا، برشا زاد يحبوا يعملوا prise de masse. نقعدوا ديما في الاستيتيك دونك اي سورتو بور لو سبورتيف. nous sommes spécialisés aussi dans la nutrition du sport. انا بالتجربه نتاعي في العياده جو رسوا beaucoup de catégories de personnes. يجيوني اشخاص عمرهم ما يعرفوا شنو معناتها علاقه التغذيه بالصحه نتاعهم. دايوغ يجيوني معناتها امبوزي سوا par un médecin soit par leur famille اللي تحبهم بالسيف يلقاو نتيجه. وعندي bien évidemment des gens qui sont très cultivés en matière de nutrition, très informés. Et moi-même, je suis étonnée du niveau de leur connaissance. Et pourtant, j'ai eu une consultation. Et c'est pour vous montrer à quel point la consultation privée. C'est vrai qu'on peut parler en général. نعطيو نصائح عامة في الفيديو ندخلوا بالتدقيق، لكن حتى شيء ما ينجم يعوض الكونسلطاسيون qui est adaptée à la personne, au travail de la personne, au comportement alimentaire de la personne qu'on a en face de nous. La consultation reste primordiale, mais une consultation ne suffit pas. La nutrition إنسان باش يحسن حالته الصحية ولا باش ينقص في الميزان والا باش يسمن، ماهيش مرة واحدة باش تكفيه باش يتعلم المراحل الكل نتاع التغذية الصحية. Il faut un programme de suivi alimentaire et c'est au cours de ce programme que la personne évolue et surtout تولي عندها un réflexe على خاطر باش المخ نتاعنا يقبل الميثود جديده ولا الماكله جديده ولا طريقه جديده. il faut une répétition mais une répétition وين كل مره فيها معناتها حاجه جديده c'est-à-dire step by step لكن قاعدين نمشيو vers la lumière, vers la solution, vers le résultat. واللي يخلطوا للريزولتا معناتها sont très reconnaissants. ou انا je suis très reconnaissante aux personnes qui ont fini, qui ont atteint leurs objectifs على خاطر ils me prouvent à quel point notre métier est noble. et pour être plus pratique اليوم نحب نوريكم le déroulement d'une consultation. bien sûr مش نعملوها dans le détail approfondi pour ne pas gêner donc la personne qui a accepté donc de se faire filmer pour cette primo consultation. ألفة donc مرحبا بها ألفة باش تجي donc باش نوريكم كيفاش نعملوا لونكيت اليمونتير، كيفاش ناخذوا الميزان، ensuite نتعداو نعطيو نخرجوا لو بوا لي ام سي معناتها l'index de masse corporelle et surtout le taux de graisse. ألفة j'ai remarqué اللي انت تبجعي كيف وزنتك. bon tu as 14 kg 800 de graisse à perdre. bon c'est pas non plus حاجه تخوف برشا. شبيك ترجع؟ ترجعت على خاطر عندي يمكن شهرين ما وزنتش روحي، كنت نوزن روحي مرة في الجامعة مع هكاكا نتبع نشد روحي شوية. ما عندي شهرين الميزان اللي عندي في الدار تكسر ما وزنتش روحي. يا أخي زدت
هو راهو ألفة راهو ماهوش الميزان اللي ضعف في معناتها سي لو ريجيم اليمونتير ولا لو مود دو في دونك إلا كان أنت توزن في سي فري كو الميزان ينجم يعاوننا باش ما نهربوش، أما اللي بيه الفايدة هو لو جورنال أليمونتير. أنا ننصح أكثر الناس باش يلتان ان جورنال أليمونتير ينوت معناتها سو كيل مونج خير من اللي يوزنوا في روحهم كل يوم. بالله يوزن روحه 3 مرات في النهار يا اخي باش يبقى عافي نفس النهار زين. عندي ناس يوزنوا 3 مرات في النهار وياكلوا حاجه يمشي يوزنوا. اونتر بارونتيز il faut se peser quand on a l'estomac vide معناتها ماشيش تفطر منا توزن منا باش يزيد بكيلو ولا سنين. دونك 15 كيلو شحم سي با لا فان دو موند. راهو بالاكسبيريونس نتاعي في الكابيني tu peux les perdre en 2 mois au pire. En 3 mois, il est quand même un petit relâchement. J'ai l'habitude de voir les personnes perdre 7 à 8 kilos de graisse par mois. راهو ما تقوليش في الجمعة، البنات يجدروني يقولوا لي ما نجمش نطيح 5 كيلو في الجمعة، نحكيو على الشحم. إلا كان باش نشوفوا دونك لو كونت روندو نتاع الوزن نتاعك et surtout la répartition معناتها la répartition corporelle نتاعك أنت. نشوف اللي أنت pour 1m75 tu pèses 89 kg 800. حاجة باهية أنك ماكش dans l'obésité. Est-ce que tu connais l'IMC? Oui. L'index de masse corporelle qui est égal au poids sur taille au carré. Je pense اليوم les outils internet الكل يوروا فيه أي إنسان يحب يضعف يدخل يلقى calcul de l'IMC. Le calcul de l'IMC يعطينا فكرة على الشخص اسكو هو في حالة سمنة متوسطة، سمنة سيفير وإلا في حالة سوربوا. لكن l'IMC وحده ماهوش كافي، يلزمنا نخرجوا لو تو دو غريس. على ذاك احنا نستعملوا لا ميثود د'impédance métrie pour que on ait les différents compartiments de l'organisme. Donc, on a la masse sèche, la masse hydrique, la masse musculaire et la masse grasse. Et bien entendu, كيفاش نعملوا ريجيم باش نطيحوا في الميزان، mais يلزمنا نمسوا إلا الشحم. معناتها il est hors de question de faire un régime et de perdre la masse musculaire. 14 kg 800 à perdre, donc 15 kg نهنيك. إلا كان تتبع الميثود نتاعي en 2 mois tu auras moins 15 kg. ولكن أنا نسمح ب3 شهور خاطر لازم فما شوية أغلاط في الميثود. هذه الحاجة الأولى. Donc ma méthode elle est basée sur la perte de graisse, donc elle est très particulière. J'utilise beaucoup la méthode de low carbs, donc on va utiliser الماكلة الصحية. ما نعرفش أنا مازال ما خديتش توا ما عندك أنت الكونتكست جينيرال. اسكو أنت تحب الخضرة، تحب الغلة، تحب تاكل لي بروتيين، يعني أنت شنو اللي خلاك تسمن؟ شنو الأغلاط اللي تعمل فيها؟ أنا توا حاليا حلو. انت السكر ولا السكر وليتات الخبز دونك لي زيدرات دو كربون الكل. دونك انت لي جلوسيد هاي الجلوسيد مدمنه نتاع بالحق. فوالا هي لازمك الكلمه ادمان صحيحه راهو لو سكر اي كوم اون دروغ معناتها وقت اللي تستانس بيه المخ يستانس بيه مالوغوزمون هو راه ماهوش ضروري. دونك باش يصرالو اللي المخ يسحق السكر سي فو على خاطر اون ني جامي اكور دو سكر ديما عندنا موجود في الدم نتاعنا. يعني اون بو احنا معناتها لو سيرفو تروف دو كوا مانجي نو فوز انكيتي با. عطيني بركه نبعدوا على الادمان هذايا اللي هو يكثر مع ماكله السكر. يعني انت تاكل السكر تولي متعلقه به اكثر. جينيرالمون اللي يعملوا دو لا ماس غراس هما من محبين السكر والفيرينا. يعني خاطر اللي باش ياكل خضره ماهوش باش يسمن، اللي يموت على اللحم والبروتيين ماهوش باش يعمل الشحم، اللي ياكل الغله بون فما انواع تتنحى مي اكثريه الغله ماهيش سبب في السمنه. دونك هذه هي ألفة انت tu es un échantillon parmi d'autres. تونس كامله يحبوا السكر والفرينه، واللي يقول لي نحب المالح ما نحبش السكر في باله منع من الجلوسيد ينسى اللي في الساندويتش. انا نحب المالح ولا حلو لكن المالح بالفرينه زاده يعني دي ساندويتش دي بات دي. لا بون نوفيل سي كو مانيش باش نحيوهم تماما. بون ديجا on va soit les changer, je vais vous recommander d'autres produits qui peuvent les remplacer. On a tellement de compléments اليوم في التغذية الصحية وموجودين justement. On peut avoir accès à ce genre de produits qui vous laissent perdre agréablement dans le plaisir.
فما بيان سور دي بيرسون كي ديسيد دو كوبي كور يعني يقول لي ما تعطيني حاجه انا باش نحيها بون انت ولا الكاباسيتي. Un régime alimentaire est un programme, c'est-à-dire on se voit soit une fois par semaine, ce qui est idéal, soit une fois par quinzaine ou plus. معناتها plus que 2 semaines ما عادش يتسمى سويفي. علاش؟ على خاطر إذا كان احنا ما نفهموش معناتها انت ما تجيب لي جورنال نوتي وانا نوزنك بيان سور pour vous faire plaisir mais انا سي لو جورنال اللي هو انا نخدم بالجورنال سي نوعيه الماكله اللي تاكل فيها هي اللي باش تقول لي الشخص نقص ولا زاد في الميزان. Donc si tu acceptes de passer 3 mois on va faire un contrat moral, je te garantis une perte de graisse de 15 kg au bout de 3 mois.